الشهداء أحياء لا يموتون. خسارة كبيرة في المرأة وخلال هذا التاريخ الطبقي الممتد ل5000 ألحقت بالمرأة أكبر الخسائر وتعرضت لضغوطات من جوانب عدة واحتقار وتمييز وبشكل جنسي ولا مساواة في كل المجالات، لكنها ومن جديد تبذل المساعي لانتشالها من تحت الرماد حيث كانت على وشك الاحتراق. نحن أكثر ثقة وتنظيما وجنبا إلى جنب مع بنات وأبناء شعبنا الأرمني أحفاد ضحايا الإبادة الجماعية، ويشاطرنا الأمل أن نمضي مع أبناء وبنات سائر المكونات في شمال وشرق سوريا ونحن نحو انتصار قيم وأهداف الثورة وأحياء ذكرى الشهيدات والشهداء الذين كانوا نبراسا على طريق النضال والحرية، ونعاهدهم بأنهم سيبقون قاداتنا المعنويون في كل معاركنا ويظلون شركاءنا في كل الإنجازات التي كانت بفضل تضحياتهم ودمائهم الزكية. Ku di hundirê şoreşa jinan de bi berxwedaniyekî mezin û bi cesaretekî xurt rêxistinbûyîna jin hate parastin, em li we teva pîroz dikin. Her wiha di nava vê kombûna me yê xweş de taybet ku encamê şoreşa jin ya bê navber ku beriya niha bi salên demdirêj Rêber Apo li Bakur Rojhilatê Sûrî û di asta Sûrî de bi perwerdekirina malbatên demokratîk li ser esasê avakirina îradeya jin, li ser esasê avakirina rêxistinbûyîna jin bê navber ji bona tevahî gelan, ji bona tevahî baweriyan, ji bona tevahî olan û ji bona tevahî pêkhateyan Rêber Apo bi navê Netewa Demokratîk projeyekî mezin û dewlemend pêşkêşî me dike. شارككم أعمال مؤتمر النساء الأرمني. الأرمنيون هم الشعوب العريقة في هذه المنطقة ولهم تعب في بناء حضارة المنطقة، وكانت المرأة الأرمنية لها دور بارز جنبا إلى جنب مع الرجل في إمجاد شعوب المنطقة. باسم المرأة الكردستانية الحرة التي قدمت تضحيات كبيرة في سبيل قضية المرأة وتحريرها من العبودية، وأصبح شعارنا جن جيانا آزادي، شعار لكل نساء العالم. نشعر بفرح كبير ونحن نشارككم أعمال هذا المؤتمر الذي نتمنى أن يكون على قدر عالي من المسؤولية. إن مرحلة الحروب والصراعات المتوالية على الشرق الأوسط التي تسببت في تشرذم وانقسام عميق بين الشعوب بمستويات مأساوية، كونها نابعة من الأنظمة السلطوية المركزية القائمة على الجنسوية والقوموية والدينية لقرون طويلة، مما أدى إلى اضطهاد المرأة اجتماعيا وسياسيا واقتصاديا، وتسببت في حدوث اختلال في التوازن الاجتماعي والثقافي بين المرأة والرجل، كواحدة من أبرع علامات تأزم النظام الاجتماعي. وما زالت الحداثة الرأسمالية ومنظومتها الإيديولوجية تشن حربا رهيبة ومدمرة ضد النساء في جميع أنحاء العالم. تين مشاندن بتايبت لسر جناتي مشاندن و د شخص جنا أرمن قرکرنکی دیروکی لسر گل أرمن هاتی مشاندن کوکی ریبر آپو دبیجه پیوست دولتا ترک اعترافکی بقرکرنا گل أرمن بکه و پیوست شر بکش وی قرکرنا گو هاتی مشاندن. اف قرکرن حتان اینها دوام دکه بگلک رنگ و ریبازن قرکرنه لسر گل روژاوا و باکور و روژهلات سوریه به تواهی پیکاته این خواه لیما اف چه خواهان گوهرتیه. Ev çerxa ku her tim qirkirina gelan dide meşandin, êdî ev çerx bûyî çerxa berxwedanê. Ev çerx bûyî tekoşîna jin li hemberî dagirkerî, qirkirin, qetilkirin, talankirin, tundiya ku bi hemû rengê xwe, bi hemû kiryarên dagirkeriyê ser civaka tê civaka me tê meşandin, ev qirkirin êdî tê guhertin dibe duruşmeya tekoşîn, bilindkirina tekoşînê, bilindkirin û avakirina yekîtiya yekîtiya jinan li tevahî herêmê. والمناضلة من أجل الحرية والكرامة وكما نبارك ونهنئ لنا ولكن جميعا المؤتمر الثاني لاتحاد المرأة الأرمنية الذي هو تحت شعار المساواة الحياة الحرة نضال المرأة الأرمنية. إن انعقاد هذا المؤتمر له أهمية كبيرة في هذه الظروف العصيبة والمرحلة المصيرية من عمر الأزمة السورية والتحديات والصعوبات التي يمر بها إقليم شمال وشرق سوريا، بحيث تعتبر خطوة هامة وإنجازا كبيرا وإرثا تاريخيا في مسيرة نضال المرأة وحريتها، حيث أصبحت المرأة الأرمنية رمزا للنضال والمقاومة. Yeah.